عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا نو اویل عمر بلال تن نکڑا ازانا جمع پزرگنو دا حضرت دی پتنگانا او بلا چمن دا محمد تا بلبلانا نو اویل بلال چه قسم کڑے دے خبر شا اویل بلال چه قسم کڑے دے خبر شا رستو دا حضرت نبا انکڑ مبانگونا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا نکڑو عمر بلال صاحب مجبورا پا ازانا او رسید پا نمچی دا حضرت نبی سلطانا زوگ دا جڑا پورتا پا مہدب شد اسمانا نو اوی ہر عاشق چی میں قربان لتا نصر شا اوی ہر عاشق چی میں قربان لتا نصر شا پورتا شول دا عرش پا منارو کی تکبیرونا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا مخلق منصور پوینو اوین زدریوارا اوہ ناری دا عاشق دا سرددارا تندکڑ قالب دا معشوقی دا روح دا پارا نشا غلام دا یو دا تمامی امت افسر شا شاہ غلام دا یو دا تمامی امت افسر شا کڑاف عشق دا یو کے عاشقان پزان لکنا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا نشائب نے ادہم دا نواب لباس بدل کا ینادا نزان دا محمد دا چمن گل کا رستو کا کارونا دا دنیا عشق اول کا یا راشا پا دوستے دا پاک حبیب کے قلندر شا راشا پا دوستے دا پاک حبیب کے قلندر شا پورتا پا جہان دا عاشق کا نشاننا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا نو روح دے دا حتم الرسل پمینا کے پتنگ کا لرے پر اگمال دا عاشق دزلون زنگ کا غاخت دا اویس پشن قربان پا ننگ کا یوی چی دا تہذیب ڈیوا کی ویلہا غزر شا ویچی دا تہذیب ڈیوا کی ویلہا غزر شا کم چی دا خوبانو پا صدر و خٹالونا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا یہ مدعی زمدہ دا خاتم الرسل یم زید تعریب پا چمن گڑ لکا بلبل یم ویچے پا بیدیا کی ٹکی دلی ہاغا گل یم خور بازما دا تقریر جباوی خبر شا پروت با پا کاغذ وی دا تحریر زمان نقشنا عشق دا احمد کی دا بلال مقام لورشا اخر دا ملت دا دخمنانو نداغنا نو یہ عبداللہ تلیل دنیا نا قدر دانا پاتلی وندی پدی خوشی بیابانا مسپار دیوانو تا غمی دا سلیمانا
نو بس کا د سرحد د پختنو نمار ورشا بادشاہ د حضرت وطن تا پور تکړه سانګونا عشق د احمد کې د بلال مقام لورشا اخر د ملت د دښمنانو نداغنا